ماشاءاللہ کافی بات استغفار ما کو کوشش کرو، بہت بڑی عبادت ہے. عبادت میں سارے شامل ہو گئے، بیٹھ کے سلوار کی آواز نال تلاوت کرو. دعا پرے ظہور حجت خدا، بسم اللہ الرحمن الرحیم. اللهم صل على كل حجت ابن الحسن علیہ السلام صلوات علیہ والا علیہ فی هذه الساعه وفي كل ساعه من ساتر علم النهار ولی وحافظ وقائد وناصر ودلیل وحینا حتاج شیعہ ورزنگتوان وطمتے وحوفیہ طبیلا یا رب محمد وعال محمد رب سلیانا محمد وعال محمد واجل فرج آل محمد یا ولی الاسر امام زمان ادرکنی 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 اللہم صلی اللہ محمد وعال محمد دعاہ میر رحیم اللہ تورتو اے قبول فرمارے عالمین تخلق بانیان مجلس دی محنت قبول فرمائے کریم اللہ مظلوم کربلا دے اس عظیم ذکر اچ جتنے مومن تعاون کیتے ہن دی توفیقات خیر اچ اضافہ فرما بندے کافی ہو میری ہر بندے تے نگاہ ہے تقریبا ادھے تو زیادہ مجھ نے آمین آکھن دی تکلیف نہیں کیتی میرے تو زیادہ بہتر جانتے ہو دعا آمین آکھن نال قبول ہوتی ہے جتنے ہو ہر بندہ آمین اچ آکھے میرے اللہ جتنے بیمار ہیں اس ذکر دے صدقے صحت یاب فرما جنبے اولاد ان حیاتیاں نے والے صدا فرما ان دعا ہر مجلس سے واجب سمجھ کے ہمدا ہونا ہر بندہ آمین آکھے میرا اللہ امام حسین علیہ السلام تے جڑے ایسے عزادار دنیا تو ٹر گئے جنہاں دا فاتحہ پڑھن والا کوئی نہیں انہاں واسطے دعا کو ہے جوارے معصومین وچ اعلی مقام عطا فرما ہر عزادار ہر چا کے دعا شامل ہوے لکھن دعاواں دی ایک دعا جتنا جتنا بار میں آقا دا انتظار ہے اتنی بلند آمین رکھے میرا اللہ وارث نے ہونے ہاں بے وارث صدوی نے ہاں سارے حقیقی وارث کا جلال ظہور فرما دعاواں دی قبولیت واسطے مل کے سلوات اونچی آواز نال پڑھا اللہ نعرہ تکبیر ماشاءاللہ خالق کا نام بہت بلند ہے کوشش کرو بلند آواز آنا چاہو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری پہلے مومن کو لے کے آخری عزادار تک دو میں ہاتھ چاہتے ہوں چاہو لو ہیڈری یا علی سلوات ہی کو پڑھو تھے ایسی پڑھو جی میں ایک گھرانا لائے کے سلوات ہیں اجازت ہے ذکر پاک کی پڑھا کریں موت
você. Assalamu alaikum.
اشرف الانبياء والمرسلين اوتي صلوات خدا کے چھ آخری چار سطرہ دے قصیدہ خدا کے چین اپنی طرف ہر حسین علیہ السلام میں ماتمی کی طرف امام حسین بادشاہ کی نمبر دے نذرانہ عقیدت پیش کر کے پیاں دا خدا کے چین محمد کے چین زندہ باد مہربانی جی مہربانی جی جڑا حسین نہیں ہے اس کا ہر بدن دوڑنا چاہیے ذرا اے ویکھنا لفظ زندہ باد اے کتنا سونا پیاں دا ہے خدا کے چین محمد کے چین زندہ باد نبی کے دین پہ ہے کر کے دین زندہ باد عرض کر کوئی یزید کو کر کر بلا میں لے آئے اسے بھی کہنا پڑے گا حسین زندہ کربلا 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 کرب
واپس کربلا دے پیانا چاہے کربلا جاگیر ہے اکبر کی اتنی حسین ہے جہاں پلکتا ہے جنت یہی شان کیا بتلا میں علی دا پتر ہوں میں بطول دا پتر حسین
किया करे ना कि संबंध बदल दूंगा मैं, ऐसी तुम्हारी दुनिया करेगी तेरी आखर बारे। और बोले हुसैन के बाद में I'm
Thank you.
سب کا زیادہ میں بڑھنا ہے جی بانی تے ہاں آؤ تے تسی پڑھنا ہے اج میں کردا کہ میرے کو سمجھ لو کتھے آ کتھے کھدی لے اس کے مزید دس تو کے کر سکدا ہے دل ہوے تو میں شعر پڑھاں کتنا کوئی بندہ بولے تے حق ادا ہوے میں شہزادہ قاسم پیے پڑھدا بھائی اس کے مزید اپنے اختیار دس ہو کر کے سکدا ہے میں اشارہ کرنا چاہنا ہر بندے کی توجہ میرے پاس ہوے مولا میرا دل حال ہے وہ ہاتھ میں میرا سے لیکن اگر تو سیاست کے پاس میں کے پھر میری صدر ضائع ہو جائے گی اس کے مزید دس ہو کر کے سکدا ہے شہزادے کا سارا خون شکی کے چہرے تے آیا ایندے پاس لے کے پر میں پوچھیا ہی آنا سمے کے کر سکدا چاہوں کبڑا Bye.
راجب نے آپ کے غریبان دی معافت لئی اگر نظام کو نہ بولے شاید کل کی کوئی وجہ نہ بولے میں کہا کبھی پیا کرے گا جس پھرا بھی کل لکھی ہے اس میں جواب پیا دینا ہر میں نے آدھے کملی والے محمد جو صدقے میں جاؤ جن نے آپ کے غریبان دی معافت لئی اگر ہی نہ پڑھ دائیں پھر سن میں چلے جنا پیا دا کملی والے نو من دائے تھے کیا بھل گی کملی والے
پاسے جنت کے دروازے دے قریب آیا ایک بندہ جڑا اس کولے دا سربراہ ہے او دروازے دے سامنے آیا تے فرشتہ لے اعمال نامے لکھا توجہ ہوئی تے میں شیر پڑھا میں پہلے بھی اپ نے جس بندے اس پاس سے ویکھنے اس نے رکھے بولیا آج آج والا خان میں اپنی صدر ضائع نہیں کرنا چاہتا کیونکہ میں گل بڑی بڑی کرنی ہے تسی جڑے ہوئے تو میں بھی جڑ کے پڑھ لگی ہاں I'm not afraid of the dark.
اختیارات را سوچا میں نہ کر کے سکدا ہے الب والد دے چہرے تے جلال آیا اس دے پاس نے کہ فرمایا سن سکدا ہے آلا سمے جاواں نہ کر کے سکدا اشہل دی زین تے بہ کے میں نے جو تلوار چلا اشہل دی زین تے بہ کے میں نے جو تلوار چلا شبیر دے ہر دشمن دی شبیر دے ہر دشمن دی ایک پل وچ نسل
کرے نا جتنا فضائل پڑھی گئے آج سارے رومن بستے ہو پتر مارے گئے پھر آپ مارے گئے نظام پورا لے ہو کلیاں رہ گئی ہیں نلی دیا دیا بلوں میں جس بندے کی حاجت نکلی ذرا اپنے آپ پہ سوال کر جڑی کلی رہ گئی ہے کون آئی کہ وہ مسور آئی جڑی ماں دی قبر تے انہاں راتاں نو ویندی آئی جنہاں راتاں اے جے چن نہیں نکلدا اج سجے کہدی آئی تے پتر دی لاشاں کھپے پھراں دی لاشاں اور توس نہیں چلے نجف لے پاسے منہ کر کے آ دیے بابا زینب لٹی گئی ہے علی دی دی تو دی آئی قبول فرمائے تھوڑے جے علاج دے نامے میں ایک منٹ تو لے تک پہنچاونا چاہنا علی دی دھی نے بھرا دی لاش پڑی اوکھی چھوڑی دنیا دے رسولے بھین بھرا دی لاش اوکھی چھوڑے دیے برداشت کرو نا لفظ زیادہ اس ویلے تک علی دی دھی بھرا دی لاش نہیں چھوڑی جڑے ویلے تک کپڑے دا رنگ تبدیل نہیں ہوئے شاید میں لفظ سمجھا نہیں سکیا اتھے آن کڑی جتھے آن دے لائق نہیں علی دی اندھیاں شام دے بعد آ رہی ہیں یا ایک عورت ہے جن نام تاریخ میں صفیہ لکھے ہیں صفیہ نامی عورت کے کون ہے مالک اشتر دی دھیے جڑا مختار دی فوج دا سالار ابراہیم ہے اس دی سکی بہن ہے مکان دی چھت تے کھلو کے دے دی پی میں لفظ سمجھا دیا ہر بندے دی ہائی نکل سی تاریخ دی صفیہ دی چار یا پانچ سال دی دھیے جڑی ماں دے کول لئی اس انداز نال ماں دے دامن جھاڑ پا کے دی اما میں سنے ہیں بازار وچ کہہ دی آئے جے آکھے تے کہہ دی نا تماشا نہ ویکھاں جڑا بندہ امیر بن کے پیے سن دے پہلے اختلاف ہو رہا تھا ماں نہیں بولی مت ماں دے پاس لے کے دی اما ایک میرے سن دی کہہ دے نے جے نا نازنین ہے آکھے تے میرا دل میں اس معصوماں نو پتھر مارا بازار Yeah.
یہ تھے ذاکر حیدر